باقی جوڑ ئے؟ سلام، واجہ جان، چطور ئے تو واجہ؟ ڈاڈ وش ئے، برابر ئے؟ شکر برابر، واجہ مرچی تو اینگو؟ آو برکت، ما اتکو من گوانڈو پاشکے، عیدا پاش مکپی دوچی بیگد بی۔ واجہ بلے مئے گورا گود باز ایں، ما اصلا گود نہ دینے، تو زانے تو عید نی نزدیک، تو سکی سلیں ٹیمے آتکگے واجہ۔ تو چو مکہ، عیدا پاش کپی بیگد بی۔ ما ولو ان نزانو چی بکنو، گود بازیں، ہر روز دا مشتری کایا من سرا جاک کنا، اوشی تو منی گود نہ دوتکا، اوشی تو ما ہمشان جوابا دات نکنو واجہ۔ برکت منی گدا دوچ، ما شم مسیت امام و شم گوانڈواں وانینگا و سجاد جنید درو منی کرایا۔ واجہ باور کن مئے گورا گود بازیں، ما نی اصلا گد نہ زیرگائیں۔ تا چو مکہ، عیدا من چوک بیگد بی۔ شر واجہ، تو کہ باز گوشئے گدا دئے، عید شپا رندے بیا۔ مہربانی برکت، گڑا من شتو عید شپا کایاں۔ وش گڑا۔ واجہ گوشت بیا، بیا، واجہ بیا، بیا، بیا۔ واجہ تو منا گود نہ دا۔ تئی دکان پر گدا، گڑا یک گدی دی دوچ نا۔ یہ واجہ یہ مردمانی گدا داتگاں تے، دا بچا یہ پہ مردمانی کہ ما گود با نہ کنگا۔ تو گودی و بدے، مردمانی گدا من ترا دات نہ کنو واجہ۔ او برکت، گدے زیروں بیاروں۔ او واجہ کود و لوٹی بی گدا چطور ببی؟ سلام علیکم واجہ، تو جوڑے ڈاڈے؟ شادی تو کجا بیتے؟ انی آئیگی ٹیمی ساعتا بچار، ساعت 1 لگتا، یہ مردمانی گود ایرا، عید نزدیک شما گارے، ہر ٹیمی شما دل لوٹی کائے کارا واب ہے۔ رمضان شما پہ واب گوازیں، باری شما روچگے یا نہ؟ انی آئیگ ٹیم ساعت 1، شپا تو محلہ روے تروے اودے سالما بولی کنے، گڑ تو چٹی بھی گد دوچے۔ استاد جان، ما شتو زانے ٹیم لائبا، پدا لائب چارے ما، پدا ما سارے کو، پدا ما نمازے کو، پدا نی کم وقت انی ہمشی آتک بلے انشاءاللہ گڑا دوچے وڑے کنے انشاءاللہ۔ اشیں واجہ، منی کاروالاں گندے انی ساعت 1 آتکگ کارا۔ یہ رو شپاں ودا جان فوتبال، پدا آگاہیں سار کن، آگاہیں اصلا شپاں نواپسی۔ نی و یہ ٹیم آ کئے انگت اشے گد نزیرے۔ گد چطور اشے پا یہ را۔ نی تو گدا دو، دو چی، دو چی۔ او دو مرچی وتر راوگا نیلو۔ داں سارا تو ہمیں داد۔ انشاءاللہ، انشاءاللہ دوچنی استاد۔ شما منا سوتی داتا۔ واجہ، تا برو برو وتی گدا بیار من دوچونی۔ شر دو ماہ بی من شم چوکاں وانینگا، شما زر من نداتا۔ واجہ تو مرچی عجبیں ہبر کنگا ئے وا۔ شما زانو ثوابی درس ندیے چوکاں، سبق ندیے۔ بس زر، زر، زر۔ شر ثوابی من گداں دوچے شما۔ استاد سیچن پروشت۔ سیچن پروشت؟ تو روچے دو سیچن پروشے کلام آدے، تو انچو کار نہ کنے، انچو نقص منا دے۔ سیچنی 100,000 سوپی آپ سمجھ گورا۔ تو ہر رو دو دو پروشے۔ چوشی کار والا منا لوٹو۔ ہر رو کا واجہ دو دو سیچن پروشی۔ انچو روچے بری پندولکی دوچی نہ دوچی وابے۔ ساعت 1 کا گوشے یہ رائی دیتے برو سیچنی پروش بیا لوگا۔ چو و نئے کار۔ شر سرا کار کن، کار نہ کنے برو۔ من تئی کار والا یہ کاروں۔ استاد سیچن پرشا منی میارو نئے۔ شر مجبور سیچنے ترا بدیوں، شر مشین وتا نزیر ہے مار ندیے۔ ما مجبور ہمشے ترا سیچنے بدیے۔ شر برو سوپی آپ سمجھ کرا سیچنے زیر منی حسابا بیا۔ گوشت منا وا۔ چار استاد جو کہ نہ لوٹی۔ بلے گور مبی جلدی بیا۔ استاد انی کون؟ او لوگا نہ روئے۔ اے نہیں نا۔ یای، واجہ تا گڑ چی کنے؟ گدی کارے نیارے چی کنے؟ تا اوں مارا عذاب تا واجہ۔ شر برکت، دو ماہ سجاد من کرا وانگے۔ شر بابا سجاد زر چی چکن؟ ماہی 500,000، دوئیں ماہانی میلیونی۔ پکو سجاد میلیونی بانے نہ میلیونی بدیو واجہ تا اوں عجبی نہ کنے۔ انگو من نزانوں با انت یا نہ، ما وتی زراں لوٹوں۔ شر واجہ تو برو گدی زیر بیا، ما دوچونی تر دنی و مردمانی گداں۔ شر برکت، برو بازار گدی زیر، ٹپی بدے، بندیکاں زیر، بیار دوچی، 13 سال مزن کسان نکنے، یہ 13 سال انت۔ واجہ تو زوراکی ہے۔ مجبور ہوں برکت، مجبور ہوں۔ ارے واجہ، شر۔ ما گڑا مجبور ہوں، باید گدی بزیروں، آ بزیر، آ بزیر، دگہ راہ نہیں۔ چی کنوں دگہ؟ مجبور ہوں۔ برکت، ما گود دوتکا۔ بچہ جنید، تو کائے سلام نہ دیا، ما شمار چنو مردم کنو، شما مردم نہ بے۔ استاد، ما ترا ہر وقت مکتبا گندوں، سلامی و نہ لوٹی۔ سلام واجب ہے، ہر ٹیم ہر کسی دی سلام بدی، پیش سلام بی۔ شریں؟ شریں واجہ۔ برکت مئے گداں دئے۔ گود زانے چطوری؟ گود کم بچے کار والا نی ساعت 1 آتکا انگا نہ تو باندا بیا۔ ہو، باندا، ہر رو من راو گارگان تو شے باندا، باندا نہ۔ تئی گوں دوچگ نہ بنت، اے مرے دگہ دوچوک موچے گوں دوچوک۔ دوچوک موچے، بلے ما کام باز آورتگاں، زر داتگاں، بابا منی کار والا واب کپتا، انی آتکا سیچنی پروشتگی، بچا انگت تئی پندول مشین سریں، دوچگئی تی بلے انی شو سیچنی دیرگا تو باندا بیا تئی گداں دئے اوں ما۔ منا چکار کار والا من گد ترا داتگاں۔ بلے عید انگا دیرے تو مئے نوکا موشے۔ عید دیری تئی گداں دئیں دوچگ پہ تو باندا بیا، وتی گداں بر۔ شے واجہ ما باندا دئیں تو شاگردا بگا، بگو باندا دنتے۔ شر جنید مرچی برو باندا، مرچی مال برکت زامنو تر گدا باندا دنتے شر۔ تانی برو برو لوگا۔ مرچی متی زامنو، دیگ پری تی زامن نگو۔ ہاو شر برو واجہ شا شر تربیت کہ سلام ندیاں پترا۔ نہ، دیگ پری تر سلام دیاں۔ سجاد انچو لوگا کہ شیطانی کہ ادا ایرانی تو مرچی۔ ما شدیگوں، شدیگوں تو شا چی کنے گو تو کایا لوگا شدیگ با۔ ما لاپ دات نکنوں، منی مال وانینگے، ادب دئیگیں، درس دئیگیں، دگہ لاپ ذمہ منی نہ، لاپ ذمہ شمئیگیں، شمائے وارین سیرے کنے مدرسے راہ دے۔ شر برکا وڑا ما راہ گوں۔ باندا گود آمادہ مبا، من گداں بروں ترا زر نگروں۔ ہمیشہ باندا من ترا ہمیشہ چیک توڑا۔ وش وڑ ما راہ گوں۔ یہ تو انی ادب کتگا، یہ چوشیں جواب دے ہمارا، یہ پیرے مار۔ شر گدانے دوچ بدے برکت۔ گدانے دوچو شے تو انی گدی آرت منی چطور آئیے گا دوچو واجہ؟ شر اشی اگہ باندا دوچے، منی گا پونشی دوچے۔ تاو نا، تاو پونشی مہ واجہ، تاو عید شپا بیا۔ انی نبی تئی باندا پونشی نبی، من بروں گدے بزیرو، ٹپائی بجنو، پو چچو زر با۔ تو دگہ 3، 4 ماہ باید سجاد مفتا بوانینے۔ میلیونی گیش با گودوا میلیونی آئی بی۔ آ ٹپایا گراں، دو چی آ بری چچکو باں۔ شر برکت ہرچی باں منا حساب بدے۔ خیر بی، سجاد وانینو۔ شر وش ایں گڑا۔ وش ایں واجہ۔ شر۔ یہ واجہ ہمارا کوش۔ یہ باری کیا سوج داتک من مشینی دکان، یعنی من زانم من سرا نہ کپی۔ ادا یہ دکان ہوں، آ دکان ہوں، نی صحیح کہ من گد دوچو، نی گنتے من سرا نہ کپی یہ واجہ۔ یہ واجہ بارے چہ کجا ملکا آت مئے سرا کا۔ من نزانم چطوری بکنیں۔ ہر روی من زانو منا زر ندن۔ یعنی مدام گد کاری، مرچی چکے، باندا ڈیکے۔ یہ ہر رو گدے کاری۔ اے اللہ، تو وران کن۔ بچہ تو یہ سری گنگا استری نکتا سو بگینے یکی سیچن پروشو گار بی۔ ترا انگا نی سری گے۔ یہ چیاں شرسر تیز تیز کار کنا۔ استری گوش لائبن۔ یہ چارے نیم چہ ہلاس نی۔ او ہلاس کہ کلام نہیں دے، یہ ہلاس، سری ہلاس۔ کے سوبگی نے تر گوانے۔ ہلاس نیم چہ ہلاس نی۔ یہ عذاب ما شما دستا۔ چی ما ہلاس کو؟ او بیاری۔ واجہ تو کہ باز گوشے شر گدا بیار، ایدا رند بیائی رندا۔ نہ، را بیت ما۔ جوڑے ڈھڈے۔ شر تو کجا بیتگئے؟ سیٹ ما کمو کار بیتا۔ پوش، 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 پوش۔ نی تو شما من سوچ داتا۔ استاد جان، دوچنی، دوچنی، انشاءاللہ۔ شر، شر برکت دو ماہ۔ نا، نا، ما ابرا کنو، ما تو برو بے زیر۔ آ بزیرے۔ برکت ہمیں گود دوت کن۔ بچہ جنید۔ جاک سرا بگا۔ بچہ جنید تو سلام نہ دیے۔ ہاں۔ جادن چو لوگا کہ شیطانی کہ ادا ایرانی تو مرچی۔ ما شدیگوں، شدیگوں تو شا چی کنے گو تو کائیں لوگا شدیگ با۔ ذمہ منی نے، لاپ ذمہ شمئے گے، شمئے وارین چارین نے۔ شر واجہ۔ شر برکت ما راو کن۔ تئی گا نا، تو عید شپا بیا پوشی نا واجہ۔ ما کانت نا۔ جتگی۔ شر برکت ہرچی باں خیر بی۔ نا۔ شر برکت ہرچی باں حساب۔ شر برکت ہرچی باں حساب من بدے۔ خیر بی، شر برکت خیر بی حساب من بدے۔ ما سجاد وت وانینو۔ آرام بی۔ شر برکت خیر بی، منا حساب بدے۔